تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 178. در این برنامه مجید نجاحی، علی اصغر بهاری، حسنعلی دفتری و جهانگیر ملک قطعاتی را در مایهٔ اصفهان اجرا می‌نمایند. پایان برنامهٔ شمارهٔ 178.